یار، اے کمنٹ ہے کہ ون ویڈیو پلیز۔ ایں کمنٹ دی اتنی اہمیت ہے، اتنی اہمیت ہے نا، کہ اگر ہیں کمنٹ دی جگہ تے کمنٹ ایہا آوے ہئی کہ 100 ویڈیو، تے 100 تھی ونڄے ہئی۔ جے لکھیا ہووے ہئی 1000 ویڈیو، تے 1000، 1000 ویڈیو، 1 لکھ ویڈیو، جتنے اکاؤنٹ دے وچ اگر میرے جتنے ویڈیو امسن، تے ہوندے اتوں ایہا کمنٹ لاوݨا پوے، تے میں ایہا ہی کمنٹ لا تے ہر ویڈیو بݨا رہواں۔ وݙا سائیں، ساریاں ویڈیو تہاݙے واسطے، اے اکاؤنٹ we تہاݙا ہے، اے اسیݙا نہیں ہے، اے اکاؤنٹ we تہاݙا ہے۔ میں وی خود حاضر ہاں، آکھو تے اے جان وی حاضر ہے، صرف تساں حکم کرݨا ہے۔ او مثال ہے نا، تہاݙا آرڈر تے لوہے دا گاڈر، تہاݙا آرڈر تے لوہے دا گاڈر۔ باقی اللہ تعالیٰ تہاکوں لمبی زندگی ݙیوے، خوشیاں ݙیوے، ہسدا رکھے، آباد رکھے، صحت اور تندرستی والی نا لمبی زندگی جیوو تساں، اسیݙی دعا ہے۔ اے ون ویڈیو پلیز تہاݙے واسطے نہیں ہے، تہاݙے واسطے لاتعداد ان لمیٹڈ ویڈیوز۔ اے او ہوں بندے دا کمنٹ ہے سائیں، تساں سوچیندے پئے ہوسو اتنا کیا تھیندا پئے۔ اے ہوں بندے دا کمنٹ ہے جیں دے وجہ توں میری زندگی دے وچ بڑا چینج، بڑا بدلاؤ، بڑی اے کہاݨی بدل ڳئی ہے میری۔ اے او بندے دا کمنٹ ہے۔ تے میں اوندے نال محبت، چاہت اتنی ہے کہ اگر میرے اکاؤنٹ تے صرف اگر ویڈیو اپلوڈ کرݨ the order تھی ونڄے تے سمجھو لوہے دا گاڈر تھی ویسے کہ صرف ویڈیوز ہیں کمنٹ تے امسن، ٻئے کمنٹ تے کونا امسن۔ سارے ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو تے ایویں محبتاں ونڈیندے رہو۔ اگر مجھے 10 بار بھی زندگی ملے تو میں ہمیشہ دوستی کے لیے تمہیں ہی چنوں گا۔